اڄ اسين هت گڏ ٿيا آهيون پيرومل علائقي ۾ ضلعي سانگهڙ رو علائقو آهي جت اپڻي برادري تمام ڀيل برادري تمام وڌيڪ رهي ٿي ضلعي سانگهڙ ۾ تو مانجو نڊيو پيغام ڀيل برادري نو آهي تو جيڪڏهن اوهان ايو ماڻهو نو اوهان آپرا سليڪٽر چونڊيا آهي مطلب آپري ڌرم ري حساب هون آپرا پٽيل چونڊيا آهي تو برادري نو گهرجي تو سڀ اول ايو ڪهڻ ۾ هلي ٺيڪ هي ننڍي هلي وڏي هلي اهي ڪهڻ ۾ هلو اهي کان علاوه 24 گنوار جيڪڏهن پٽيل چونڊي آهي تو ايو ڪهڻ ليو ۽ ايو نو گهرجي تو آپري برادري نو ايو معنيٰ هر ننڍي توڙي وڏي نو سڀ اول اپڻو هٿيار ايو اٿئي آپرا حق ليو. تعليم جيڪي ٽيم پرائي تعليم جيڪي ٽيم هئي ري آپري ٻاڙن تعليم ڏيو تعليم ڏيڻ پڇي جيڪو سو اوهين صرف ۽ صرف شراب نشي کان بچي ڪري اوهين تعليم آپري اولاد نو ڏيو تو اوهان رو اولاد جيڪو آهي سو ايئن وڏو عزت ڪرڻ کي کئي ۽ ايئن پڇي جيڪو آهي سو اپڻي برادري ترقي ڪري کئي جيڪڏهن برادري ۾ نشو شراب بغير تعليم ري انسان هلي ٿو زندگي تو گرگلو به ڪٽي پيو جانور به ڪٽي پيو جيڪڏهن اپڻا ڍڳي آهن او ٻاڌوڙي ويچاري اهي نه ڀڳوان روزي ڏي ٿو ٺيڪ هي پر جيڪڏهن آپ ڪوڙي تعليم ني هي تو آپ انسان کي ڪمرا ڪوني هي اڄ جڏهن آپ هڻو نمائندو نه آپ ڪو ٿو نمائندو آپ ڪوڙي هيڪ آهي ٿو معنيٰ 100 نه ڪي جڏهن هڪ آهي ٿو پر جڏهن اوهان ۾ ٻڌي هئي ايڪو هئو ۽ ايئن رو ساٿ هئو ۽ آپڻو آپس ۾ ساٿ هئو هڪ ٻجي رو معنيٰ ڀيل برادري جو جيڪڏهن آپس ۾ لنڪ هئو تو آپ ڪوڙي هيڪ ئي هزار ميڊيا والا آهي اپان ڪو مسئلو هئي تو رستي تي جائو ٿا اوهين تو اوهان نه پوليس روڪي ٿي تو اوهان پڇي جائو ڪير آهيو توکي ڀيل آهيون توکي گاڏي سائيڊ تي ڪر ڪي ور نرڙ تي ڪونه لڳوڙو تو ڪپڙا سٺا پهروڙا ٿا هر شي هتي پر جيڪي ٽائيم اهي ڪهي ته ڀيل آهيون اهي ٽائيم گاڏي سائيڊ تي ڪر ڪي اسان ڏوهه ڪيو ڪي اسين پاڪستان ۾ رهڻ وارا ڪونهي هو ڪي اسان رو حق ڪونهي ڪي عالمي حق ڪونهي ڪي اپڻو دنيا ۾ نه تو برائي مهرباني ڪو به مسئلو مسائل هي سڀ اول آپري صفائي راکو صفائي کان وڌيڪ جيڪا سا تعليم تي توجه ڏيو ڀڳوان ڪرخيو تو اپڻي ڀيل برادري جيڪا آهي سا تمام گهڻي اڳتي نڪري چڪي هي ۽ اوهان دعا هو او اڃا وڌيڪ ترقي ڪرخي فورم اسان رو انسانيت جو آواز فورم اهي ۾ مين ناچيز نو انسانيت جو آواز فورم رو چيئرمين دوستان چونڊيو هي تو هون پوري سنڌ ۾ ڪم ڪران پيو ۽ اپڻي سٽي پيرومل ۾ جيڪا سا سٽي رو صدر سائين تلوڪ چند ۽ اهو پٽيل اپڻو سائين ڪي سالو سالو رام جيڪو آهي سو اسان ري علائقي پيرومل ۾ ڪو به مسئلو مسائل هي حق آپرڻ لاء جيڪڏهن جائز حق هي تو تلوڪ چند نه ڪو منو ڪو اسين اوهان کان گڏ آهيون جهڙو حال هي سڻيو ۽ اهي علاوه ٻجي بات هيڪ ننڍي تو هر ڪو آپري گهر ۾ جيڪڏهن 10 گهر هي تو اوهين آپرو ڦوڙي رو سسٽم ڪرو جيڪي ۾ 100 200 آپري حساب سان جيڪو سري سگهو ايئن ڪونهي اوهان ري مٿي 10,000 روپيه جائز هي نه ڦوڙي ڪري ڪي هيڪ اعتماد واري ماڻهو ڪوڙي رکو گهر ۾ هيڪ ماڻهو بيمار هي پڇي آپو ڪو اسپتال رڳ ۾ هلي بيچون ٿا يار اسان غريب آهيون اسان علاج ڪون ٿو ٿئي اري يار اوهان ڪوڙي جڏهن 10 روپيا وارن تو اوهان ڪن منٿ ڪرڻ جي ضرورت ڪون ٿي پڙي سڻيو تو برائي مهرباني آپ ۾ ڦوڙي ڪرو آپ ۾ اعتماد ڪرو تلوڪ چند ڀائي هي ڪو به مسئلو هي جائز مسئلو هي اسان ڪيا اسين ايوانو تائين اهو بلڪل پهچائڻ جي ڪوشش ڪري هي مان جي ڪوشش هي مان جو مورڙي مل هو مورڙي مل تي بيٺو اوهان رو ڀائي هو اوهان ري رت رو اوهان ري چمڙي رو اوهان رو ڀائي هو جائز ڪو به مسئلو هي اهو جيڪڏهن اسان هڪل ڪريو تلوڪ ڀائي بيٺو هي سائين پٽيل بيٺو هي جيڪي ٽائيم حڪم ڪريو اسين حاضر هون جي مهرباني. مهرباني.